Peace and the blessing of Allah be upon you. Hello, my dear students of Talaa al-Mubtadi'een, the sixth is elementary grade. I am Mr. Muhammad Kareem, the English teacher. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. طلاب الأعزاء, طلاب مدارس طلاء المبدعين. معلمكم اليوم, أستاذ محمد كريم. Inshallah, today I am going to present to you Unit 5, Lesson 1. In our lesson today, we have 5 parts. Vocab, كلمات الجديدة, لدينا فيها في درسنا اليوم 5 أجزاء. الفوكاب, الكلمات الجديدة. الكونفرزيشن, محادثة قصيرة. جرامر, القواعد. فونكس في الدرس الثاني وهي خاصة بالصوتيات وكيفية النطق. اكتيفيتي بوك, حل بعض أمثلة كتاب النشاط. بسم الله نبدأ. عندنا اليوم بعض المراجعة على الكلمات التي سبق دراستها. ثعلب, فوكس, deer, hippo, zebra. zebra حيوان الحمار الوحشي, وطبعا الحمار الوحشي لا يستأنس مثل الدونكي اللي هو الحمار العادي اللي بنستأنسه ونربيه. كان أمس زمان زمان كان يستخدمونه في السفر. leopard. Finally, tram. بسم الله نبدأ كلمات اليوم. New vocab. Booster. Cheetah. Cheetah, في فرق بين cheetah و leopard. Cheetah أسرع حيوان في العالم ويتميز بالسرعة, وزي ما أنت شايف هنا ليه جسمه مختلف عن الليبرت. أما الليبرت هو حيوان نفس الفهد, ولكن هذا فهد صياد يسمى تشيتا, أسرع حيوانات. أما الليبرت هو فهد ولكن غير صياد, يعني هتلاقي جسمه. كانجرو, رينو, أوستريتش, جيراف. Now open your homework notebook and write these words. أمامك, قم بإيقاف الفيديو ثم قم بكتابة هذه الكلمات وانسخها في دفتر الواجبات حتى تحفظها وتراعي الكتابة بشكل منظم. عنوان الوحدة الخامسة, Night Safari. Night, ليلة. Safari, رحلة. رحلة ليلية. Lesson 1. Activity number 1. Listen and find. Listen, استمع ثم أوجد. Unit 5. Night Safari 2. Lesson 1. Activity 1. Listen and find. Hi Tom. What's that? It's my school project. I'm making a poster about animals. Interesting. This is an elephant, but what's this? Oh, that's a picture of a rhinoceros. A rhinoceros. We say rhino. That's good. Okay, a rhino. And what about the other animals? Well, they are all wild animals. This is a kangaroo. It lives in Australia. Yes, that's right. And is this a leopard? No, it isn't. It's a cheetah. It can run very fast. In this picture, we have two friends, Tom and his friend. Tom's friend asks Tom, what
What are you doing? ماذا تفعل؟ شافه بيعمل شيء. ماذا تفعل؟ What's that? ما هذا؟ It's my school project. إنه مشروع مدرسي. I am making a poster. أنا أقوم بعمل ملصق about animal عن الحيوانات. يقوم بعمل ملصق عن الحيوانات. Exercise number 2A. Look, listen and say. ستقوم بسماع. ستقوم بالنظر إلى هذه الصور ثم تستمع وتردد مع التسجيل. Unit 5 Lesson 1 Activity 2A Look, listen and say 1 This is an elephant 2 This is a lion. 3. This is a giraffe. 4. This is an ostrich. 5. This is a kangaroo. 6. This is a cheetah. 7. This is a rhino. Exercise 2B Read and Match قم بالقراءة ثم بالتوصيل A Cheetah قم بتوصيل Cheetah قم بالتوصيل في كتابك ثم انظر إلى الحل Kangaroo Rhino, Ostrich, Elephant, Giraffe. Page 33. Read and write. Activity number 3. Read and write. قم بالقراءة ثم أقوم بالكتابة. Ostrich نعامة Rhino وحيد القرن Giraffe زرافة Elephant الفيل Cheetah الفهد المنقط Number one An space is a very big animal and you can see it in a zoo in the zoo It is bigger than a hippo And has long nose. الحيوان الضخم والذي والذي نراه في الحديقة الحيوان وهو يكون أكبر من الهيبو فرس النهر. And has a long nose. Try to answer and check your answers. حاول أن تقوم بإيقاف الفيديو ثم قم بالحل و. تراقب حلك وقم بتصحيحه. An elephant. The giraffe is taller than الزرافة. الزرافة تكون أطول من الحيوانات الأخرى. Number three. The space is a big cat. It's cheetah. Cheetah is a big cat. Number four. An ونلاحظ an يعني هيجي الكلمة اللي بعدها تبدأ بحرف من الحروف الفاول حروف الفاول عندي خمسة A I O U and E يبقى A E I O U
مجموعة في كلمة أيو الوجه الذي رسمته. يبقى an ostrich is a big bird. Ostrich النعمة تكون طائر كبير. With a long neck برقبة طويلة and long legs وأرجل كبيرة. It can run very fast. وتستطيع أن تجري بسرعة جدا. But it is slower than a cheetah. ولكن تكون أبطأ من الفهد المؤقت. Number 5. That species is a big animal that eat leaves. It has a horn. Horn, قرن, on its nose, في أنفه, and is heavier than a lion, ويكون أثقل من الأسد. Rhino طبعا هو الوحيد القرن يكون لديه قرن في أنفه. Activity number 4, ask and answer. هتقوم بالتمرين هذا مع أحد من أخواتك أو أخوانك. وتقوم ب او باحد من احد مع احد كبير. اساله, قم بسؤاله وقم باعادة الدور. انت تسال وهو يجيب. Which animal is bigger, an elephant or a rhino? اي الحيوانات يكون اكبر, elephant or a rhino؟ ثم اجب, an elephant is bigger than rhino. عندنا الصفات taller, طويل, faster, أسرع, longer, أطول, smaller, أصغر, higher, أعلى. في عندنا هنا interesting facts. A baby hippo can weigh 45 kilograms. الصغير المولود مولود فرس النهر يكون وزنه 45 كيلوغرام. الكبير يكون وزنه 3600 كيلوغرام. نرجع إلى what that. عندنا الكلمات التي يجب أن تحفظها. what that لما تسأل شيء أحد عن شيء معين تريد أن تستفسر عنه نستخدم كلمة what that. فحاول أن تسأل أخوك أو أحد أو من أحد أصدقائك what that وخليه يجاوب وأنت تسأله هو يجاوب. طب الرد يرد it's a ونقول الشيء. لو أنا سألتك what's that مثلا it's a picture إنها تكون صورة. سؤال ما هو أسرع حيوان. عندما تسأل ما بين شيء معين أو تستفسر عن شيء which is the fastest animal, أي من الحيوانات يكون الأسرع. fastest الآن هناخد برضو قاعدة السوبراليتيف والكومباراتيف التفضيل والمقارنة. الإجابة I think a cheetah is the fastest. حاول أن تحفظ هذه الجملة حتى تكون اللغة الإنجليزية قوية لديك. درس اليوم في القواعد. وصلنا إلى مرحلة القواعد. comparative. comparative معناه المقارنة. المقارنة يعني إذا كان عندك شيئين وتريد أن تعمل أو تقول مقارنة بينهم. هنا القطة تكون أصغر من الأسد. فنستطيع أن نقول the cat is small. The cat is small. القطة تكون صغيرة. ولكن أنا أريد أن أقول القطة أصغر من الأسد. فهناك قاعدة لذلك. راقب جيدا. The cat is smaller than the lion. القطة تكون أصغر من الأسد. فهنا أضفنا ER إلى الصفة لأنها صفة قصيرة. ضفنا لها ER ثم تبعناها بكلمة than. أصغر من. راقب القاعدة. عندي هنا بعض الصفات. طول معناها طويل. short قصير. heavy ثقيل. fast أسرع. big ضخم. راقب جيدا. إذا أردنا أن نعمل مقارنة فنستطيع أن نقول the lion is
bigger than small. الأسد يكون أكبر bigger من الـ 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 القطة. انتبه إلى هذه القاعدة جيدا حتى تعرف القاعدة الثانية، لأنه سوف يكون هناك واجب عن ذلك، وهو إعطاء تفضيل 5 صفات تفضيل وخمس صفات للمقارنة. طب عند النقطة الثانية في الدرس الجرامر القواعد السوبرالاتيف. سوبرالاتيف التفضيل. طب راقب جيدا. التفضيل هي احنا قلنا الكومباراتيف المقارنة هي تكون ما بين شيئين، اما التفضيل فهو يكون بين اكثر من شيئين، يعني 3 اشياء او اكثر. فانا اريد ان افضل، يعني اقول ان الفأر يكون اصغر من القطة والكلب، فكيف نقولها؟ Mouse is the smallest. لاحظ أننا وضعنا كلمة the قبل الصفة ثم تبعناها b-e-s-t. Mouse is the smallest. الفأر يكون الأصغر. إذا أردت أن أقول الكلب هو الأكبر أو dog is the biggest. طيب راقب جيدا. هنا عندي بعض الصفات وضعنا قبلها the وتبعناها بالset. The tallest معناها الأطول. The shortest الأقصر. The heaviest، ونلاحظ هنا heaviest بنقوم بتغيير الواي إلى I لأن الواي وقعت بعد حرف ساكن. أما إذا وقعت قبل الواي حرف الواي حرف متحرك فلا نقوم بتغييره. The fastest معناها أسرع. Cheetah is the fastest animal. A lion, elephant is the biggest animal. لاحظ dog is the biggest. الكلب يكون الأكبر. إذن الآن راقب حلك جيدا. أول كلمة كلمة جراف الزرافة، كلمة lion or cheetah طبعا هذه صورة cheetah الفهد المنقط. This is an ostrich. نعم. This is a rhino وحيد القرن. الهيبو هو فرس النهر. This is a kangaroo. كانجرو اللي هو حيوان الكانجارو، وده بيعيش في استراليا. كانجرو lives in Australia. Exercise number 2 read and match. تقوم بالقراءة ثم بالتوصيل. كلمة فمثال السؤال A. Elephants have big ears. الفيلة لديهم أذن ضخمة أو كبيرة. Cheetah run very fast. حاول أن تقوم بالحل ثم مراجعة الحل الصحيح. Giraffes eat long neck and legs. No. Giraffe eat leaves at the top of the trees. Kangaroo jumps very high. Rhinos have a horn in their nose. لديهم قرن في أنفهم. Ostriches have long necks and legs. Exercise number 3. Read and circle. Try to read and answer the question and check your answer.
after pausing the video. في هذا السؤال A rhino is bigger than an elephant. الحيوان وحيد القرن يكون أكبر من الفيل. True or false? True for يعني true الإجابة تكون صحيحة. False معناها إجابة خاطئة. لاحظ هنا A rhino is bigger. هنا صيغة المقارنة. مقارنة ما بين rhino والإليفانت. قلنا bigger هذه كلمة big ضفنا لها ER. وتخلي بالك إذا لقيت هذه إذا تبعت الحرف الساكن جاء قبله حرف متحرك بنضعف الحرف الثاني ونضيف ER. طيب A rhino is bigger than an elephant. No, الإجابة إيه؟ False. And a stretch can run faster than cheetah. النعامة تستطيع أن تجري أسرع من الشيتا. طبعا إجابة ديت خاطئة. نعم A hippo is heavier than a lion. هذه الإجابة الهيبو يكون أكثر أو أثقل من الأسد. إجابة هذه صحيحة. E An ostrich is tall but a giraffe is taller. طبعا الإجابة هذه برضو true صحيحة. E An elephant can jump higher than a kangaroo. طبعا الإجابة هذه خطأ. طبعا kangaroo have a kangaroo can jump very high. Read exercise number 4 read and write. Example A rhino A rhino is bigger than a lion, but an elephant is the biggest. شوف برضو طلعنا هنا كلمة biggest ضعفنا حرف الجي ضعفناه لأن الحرف الجي جاء قبله حرف vowel من الخمس حروف الvowel اللي قلنا عليهم ال A وال E وال I وال O وال U. Number one, try to answer and check your answer. Just pause. قم بتوقف الفيديو. Pause the video. Now check your answer. An ostrich is space than a giraffe. An ostrich is faster than a giraffe. Yes. But a cheetah is the fastest. هنا معناها أن هنا صيغة هنا صيغة مقارنة. Comparative. أما هنا صيغة تفضيل the fastest الأكثر سرعة. An ostrich has a space neck than elephant but a giraffe has the space neck. صيغة عندنا هنا الصفة هي كلمة long معناها طويل. يبقى An ostrich has a long neck than elephant عندها رقبة أكثر أكبر من أطول من الفيل ولكن a giraffe has the longest neck. لاحظنا هنا حرف الجي لم نضعفه لأن جاء قبل الجي حرف ساكن not vowel. Number three a lion is than rhino but cheetah is the space. If a lion is smaller than a rhino, but a cheetah is the smallest. Number four, a rhino is heavier than a lion, but the elephant is the heaviest. لاحظ هنا كلمة heaviest أخيرها y ولكن قبل الواي حرف ساكن فقمنا بتبديله إلى IST إلى حرف I. Number five, an elephant is space than a rhino, but a giraffe is the space. لأن الصفة هذه tall طول معناها أطول. يبقى the elephant is a rhino. The tall is taller than a rhino, but a giraffe is the tallest. Number six, a giraffe has higher jump, but an elephant than an elephant. But a kangaroo can jump the highest. الآن. Unit 5. إلى هنا نكون قد انتهينا
من الدرس الأول من الوحدة الخامسة، وإن شاء الله سوف نعود إلى الدرس الثاني. يمكنك أن ترسل ملاحظاتك لي على حساب كلاسيرا، وإن شاء الله سوف أقوم بالرد عليكم. ولا تنسى كتابة الواجب، فهناك واجب إن شاء الله سوف أضع لك. ولا تنسى إن شاء الله سوف يكون بيننا غرفة إن شاء الله. السلام عليكم.